السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یا وا جا ای جس نے بارے وچ راتیں گل ہونی سی، جنا اس پارا کوہ آں اور پارا کوہ تساں کی اے جڑے اچے اچے کھمبے وے، اے او دسنے جتھے کم لگا وا فلائی اوور نا۔ تے اے ساریاں گڈیاں رکیاں ہویاں۔ تھوڑا جہا گڈی اگیرے ہوسی تے تساں کی وا جا دساں جتھے بڑی آسانی نے نال اگر متعلقہ ٹھیکیدار اس کی حکم جاری کیتا گچھے، CDA یا جڑا وی ادارہ، یقیناً یو کیپٹل نا ایریا وا، تے اس کی ممکن کرے تو او آسان آ اس جائی کی کھلا کرنا اور اتھے ٹریفک رواں کرنا۔ یا وا جا ای جتھے لوکاں کی گھنٹے لگی گچھنے اور اگر انہاں نا کوئی عزیز فوت ہوئی گا پنڈی ہسپتال نے اندر، تو انہاں کی اس عزیز نی فوتگی جڑی، اس نا اگر گرائیں وچ انہاں اعلان کیتا صبح 9 بجے فوتگی ہوئی کہ پیشی تھی بعد جنازہ ہوسی، تو او دیگری نماشاں وی نہیں پہنچنے۔ اور نہ پہنچے نی وجہ نے نال جڑی صورتحال ہونی، وہ بڑی عجیب و غریب ہونی۔ اس عجیب و غریب صورتحال کی سمجھنے آستے ضرورت اس گل نی وی کہ یال ڈٹھی گچھے کہ اس صورتحال تھی نمٹیا کس طرح گچھی سکنا۔ اے ہن ہیوی ٹریفک کی چاروں طرف، اور اس ہیوی ٹریفک نی وجہ نے نال اے آ جڑی تساں کی تھوڑی جئی اس پاسے آخ کھلی جا دسنی، یا وا جا ای اس اوپر اگر گڈیاں چڑھن تاں اگے گچھی تے یا تنگی پیدا ہوئی گچھنی۔ جتھے ایا مشین لائی گئی، کہہ ناں اس نا، کیانی صاحب تس دسی سکنے ہو کہ یو جڑی ساڑے کھبے ہتھے اوپر مشین ہی، اس نا کہہ ناں انسان اس فنی طور اوپر اس نا کہہ ناں ہے؟ ڈرلنگ مشین۔ ڈرلنگ ہی۔ تے اس ڈرلنگ مشین نی جڑی جگہ نا تعین کیتا گا، او ایسا کیتا گا۔ اچھا، ہن وا جڑی خالی جا سی، اتھے وی گڈیاں اچھی تے کھلی گئیاں۔ ہن ظاہر آ کہ اس صورتحال نے اندر سمجھنے نی ضرورت ہی کہ یا جڑی بالکل ڈیڈ سلو، انتہائی آہستگی نال ٹریفک نا گزرنا ممکن ہونا۔ کل ایک سنگی جڑی گل اساں بائی سی، اس اوپر اچھی تے آنے ہے، تاں کہہ وا کوئی کم حاصل کیتے تائیں تکلیف ہونی، تکلیف ہونی۔ لیکن اگر اس تکلیف کی جانی بجھی تے کنڈے راہے کولا اگر اس کی دور کیتا گچھی سکنا وے، تے آخنا یو آ، مننا یو آ، دسنا یو چاہنے آں کہ اس کی ممکن کری تے بندہ آسانیاں پیدا کری سکنا۔ اچھا، مملکت نے اندر رہنے آ جڑے حقوق ہے، او اپنی جگہ ہے، اور دینداری نے حوالے نال وی، اخلاقی طور اوپر وی لوکاں واسطے۔ اچھا، نال ایک گل تساں کی اور جنا اہم ترین جڑی وی وا دساں کہ یو ہن جنا وقت آ، جنا اس لائیو آ نا، تے جنا ٹائم آ ساڑے کول 8 بجی تے 3 منٹ۔ یا گھڑی ٹھیک ہی نا جی، جڑی منہ اگے۔ 8 بجی تے 3 منٹ، صبح صبح نا وقت آ۔ ایہ صورتحال وا نہیں، یہ جس لے 9:30، 10 بج سن، تو اس دی بعد یہ جڑی تساں کی سننے تے دیکھنے والے ہو، حرکت نظر اچھنی، یا حرکت وی تساں کی نہیں نظر اچھن لگی، یا حرکت بالکل ختم ہوئی گئی سی۔ ایسی صورتحال نے اندر ضروری آ کہ ایا جڑی جا ای تنگی آلی، او جڑی جا تساں سامنے او ڈرلز آلی، مشینری آلی دسنی، اس کی کھلے انداز نے وچ ممکن کیتا گچھے۔ اچھا، اگر اسی کھلے انداز وچ ممکن نہ کیتا گچھی سکنا، تے اس پاسے، کھبے پاسے، کھبے ہتھے اوپر، تساں کی میں اس طرح صحیح دسی سکنا یا نہ، وا جڑی مشین لگی ہے سامنے، میں تساں کی زوم کری تو اس مشین نے بارے وچ تھوڑا جہا اور قریب کراں اس تھی۔ اے آ جڑی مشین لگی گئی، اس نے پرے پاسیا، یعنی کھبے پاسے آخا، وقتی طور اوپر یا جگہ سرکاری وی یا نجی ملکیت وی، لیکن وقتی طور نے اوپر نجی ملکیت والے نی وی خالی پئی گئی۔ اتھے کوئی کاروبار نہ ہوئے کی لگا وا، کوئی اتھے سامان نہ پیا وا، جا خالی پئی گئی، وہ جا دسے تائیں، اگر تس کی آخو تو میں اولی تے ذرا تھوڑی جی جا دسی اچھا، تاکہ پبلک کی بھی پتہ وے۔ تے میں اے اس گڈی چا اولی تے تساں کی وا جا دسنا آ، جڑی میں آئیڈیا دینا آ کہ ایا وا جا آئی، جتھوں اگر پرے پاسیا، اے ہن تس دیکھو، انہاں گڈیاں نے وچا میں لنگھنا آ، تے ایا بنے پاسیا، اے اتھے اگر ایا جڑی کھلا گراؤنڈ آ، اس گراؤنڈ نے اس پاسے آخا اگر جگہ بنائی گچھے عارضی، اس عارضی جگہ نے اوپر اتھے گڈی اچھے ہے نا، جتھے یو رش آ، اس وچ گڈی اچھنی ضرورت ہی نہیں۔ اے او جڑا تساں مٹی باہر دسنی، اس سائیڈ نے اوپر صرف 1-2 گھنٹے نے اندر اتھے مشینری لگی تے با آسانی اس پاسے آ۔ ہن یا اتھے اتنی جائی، اے تس دیکھو، اتنی جگہ، اس جگہ نی تنگی نی وجہ نے نال مسائل پیدا ہونے۔ یا وا مشینری وی، جس نی وجہ نے نال یا صورتحال ہی۔ اے او کھبے پاسے وا کھلی جائی، جتھے مٹی پئی ہے، اتھے اگر ایک رستہ بنائی چھوڑیا گچھیا، تو یو مشکل نہ سا۔ ظاہر ہے کہ لیبر نے جڑے لوک ہے، او تے بیچارے اس تنگی تھی مزید تنگ ہے، او مٹی دے توڑوں نہیں پھکنی پینی۔ لیکن پرے پاسیا اگر یا جا بنائی گچھیا، جو سامنے او جا آئی جتھے او پلر بنے لگے اے، تے پھر مڑی اتھے اچھو، اے اس پاسے ہے، وہ کھلی جا ممکن نہیں کہ جتھوں تس آسانی نے نال ٹریفک کی جڑا وا او گزارنے نا انتظام کری سکنے ہو، لیکن اس طرف توجہ نہ ہونے نی وجہ نال اتھے یا صورتحال ہی لوک جڑے بیمار اچھنے، اے اتھوں رستہ بننا۔ جڑے بیمار اچھنے، او بیماری انہاں نی اضافہ ہونا، بعض لوگ فوت ہوئی گچھنے، جنہاں نی وفات ہونی، انہاں نی ڈیڈ باڈی جڑی وی واہ مناسب وقت نے نال اتھے اپنے انہاں نے علاقے نے وچ، انہاں نے گھر، انہاں نے گراں وچ نہ پہنچنے نی وجہ نے نال ایک بڑی پریشان کن صورتحال پیدا ہونی۔ اے آ جا آئی جڑی بنائی لگی ہے جی، اے آ جا بنائی لگی ہے، تے اے آ جا آئی جڑی اس پاسے آ با آسانی جڑا سامنے تساں سکول اور بچے نظر اچھنے، اے جڑے بچے نظر اچھنے، انہاں نے اورے پاسے با آسانی و کھلی جگہ ہی جتھوں رستہ دتا گچھی سکنا باقاعدہ۔ کچھ گڈیاں جڑیاں اکا دکا لنگھنیاں، او ایک صورتحال مختلف ہے۔ تو جناب، اس کی طرف توجہ نی ضرورت ہی۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امجد ارباب عباسی، کوٹھا شریف مری۔